بے حرمت بسم اللہ الرحمن الرحیم، بفضل بسم اللہ الرحمن الرحیم، لی خمسۃ بحق مظلوم۔ میرا اللہ جناب سیدہ دی عزت دا صدقہ حاضرین دے ٻچیاں دی زندگی دراز۔ اوکھا جیہا دور ہے، ہر شریف دی عزت نوں محفوظ فرما۔ نماز پنجگانہ ادا کرݨ دی مالک توفیق عطا فرما۔ علی ولی اللہ پڑھݨ والے عزاداراں دا تحفظ فرما۔ حجت خدا امام برحق دا مالک جلد ظہور فرما۔ بحق باب الحوائج اصغر بن حسین، بحق باب الحوائج مسلم بن عقیل، مومن مخصوص سیدزادے نوں حیاتی والا بیٹا عطا فرما۔ ایں ذکر پاک دا صدقہ بانی مجلس، معاونین، سامعین دے، مرحومین دے میرا اللہ درجات مزید بلند فرما۔ ملک پاکستان دی حفاظت فرما۔ اچی آمین آکھسو، حجت خدا امام زمان دا جلد ظہور فرما۔ اللہم۔ پڑھو صلوات سائیاں۔ پہنچ ڳئے ہو خیر نال؟ اچی صلوات پڑھو، بڑا ثواب ہے۔ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ الحمد للہ رب العالمین، والعاقبة للمتقین، والجنة للمؤمنین، والنار للکافرین والمنافقین۔ الصلاة والسلام علی رسولہ الکریم ابی القاسم محمد۔ تھوڑا آواز اچا کرو۔ وآلہ الطیبین الطاہرین المعصومین المکرمین الذین اذہب اللہ عنہم الرجس وطہرہم تطہیرا۔ صلوات بلند۔ اما بعد، قال اللہ تعالی فی کتابہ المجید وفرقانہ الحمید۔ بسم اللہ الرحمن الرحیم۔ انا اعطیناک الکوثر، فصل لربک وانحر، ان شانئک ہو الابتر۔ صلوات۔ کوشش کرو متاں اچی پڑھ لیندے ہو ذرا صلوات۔ انشاءاللہ 22 فروری دربار تے باکمال مجلس ہوسی۔ انشاءاللہ 4 توں 5 میں آ کے پڑھساں، بشرط زندگی، انشاءاللہ۔ اللہ نے جتنے نبی بھیجن، ہر نبی اپݨی اپݨی امت دا گواہ ہے۔ جیڑھا ساݙا نبی ہے، الحمدللہ، او نبیاں دا گواہ ہے۔ سمجھ آ رہی گزارش؟ مہربانی۔ ساراں نال میݙے اللہ نوں خود پیار ہے، لیکن ساݙے نبی نال بڑا پیار ہے۔ اڄے جنہاں سر ہلائے، چلو اس جملے نوں انج آکھاں جو لطف آ جائے، جس تے زلیخا عاشق تھیوے اوکوں یوسف آہدن، جیندے اتے اللہ عاشق ہووے اوکوں محمد آہدن۔ سمجھ آ رہی ہے گزارش دی؟ ساݙے نبی نال اتنا پیار ہے، خود پیا آہدے، سوہݨا جے تیکوں نہ بݨاواں ہا، کوئی شے نہ بݨاواں۔ اڄے جیڑھے نہیں ٻولے، رسول دی جتی دا صدقہ جہان ٹکر تے رزق پیا کھاندے۔ مصطفیٰ دی نعلین دا صدقہ، آمنہ دے لال دی جتی دا صدقہ جہان رزق پیا کھاندے۔ میں اتنی صداقت والی ڳل کیتی ہے، جیویں تہاݙے سامݨے ناصر نوتک پڑھدا ٻیٹھا ہے، جیندی جتی دا صدقہ جہان رزق پیا کھاندا ہے، اوکوں محمد مصطفیٰ آہدے۔ زبان ہے تو اچا ٻولے کرو، سر نہ ہلایا کرو، تہاݙا معیار نہیں۔ معیار ہووے ہا تو میں تہاݙی کݙوکݨی کنڈ تھپ چھوڑی ہووے، بھئی ٹھیک ہے۔ اے ساݙے نبی نال حد ہو ڳئی ہے پیار دی۔ خود پیا آہدے حدیث قدسی وچ، کنت کنزا مخفیا فاحببت ان اعرف فخلقتک یا محمد۔ اللہ آہدے میں چھپا ہوا خزانہ ہم، میں اللہ چاہندا ہم زمانے دے وچ میں مالک دی کوئی پہچان کراوے، میں اپݨی پہچان واسطے سوہݨا تیں رسول نوں خلق کیتا۔ مہربانی۔ نعرۂ حیدری۔ جئیں جہان اچ اللہ the introduction, تعارف کرائے، اسے ہستی کوں مصطفیٰ۔ نہیں سمجھ آئی؟ جئیں اللہ دے متعلق ݙسائے، ݙٹھا کہیں نہیں۔ نہ شیعہ، نہ سنی، نہ دیوبند، نہ بریلوی، نہ اہل حدیث، نہ اہل تشیع۔ جیندے مونڈھے تے ہتھ رکھ کے پچھے، اللہ ہے؟ انہاں آکھے جی کنفرم ہے۔ کبیر آلے ݙٹھئی، مہاراں آلے کوں ݙٹھئی، کتھاں ݙٹھئی؟ انہاں آکھے ݙٹھا کونی، ہے کیویں جے ݙٹھئی نہیں وی؟ انہاں آکھے منیندا ہاں جو مصطفیٰ آکھے ہے تاں ہے۔ جنت، اوں آکھیا جی ہے، کتھاں ہے؟ اوں آکھیا پتہ نہیں۔ منیندا ہیں؟ اوں آکھیا کنفرم۔ کیوں؟ اوں آکھیا رسول آکھے۔ اڄ تک بنداں دی سمجھ لڳی، محمد غیب آکھے تاں نبی دی منیندا ہیں، علی دے متعلق آکھے تاں اوہی محمد دی من، کیوں بنداں دے بوہے ونڄ کھڑتے ہیں؟ نعرۂ حیدری۔ ساݙے نبی نال بڑا عشق ہے میݙے اللہ نوں، بڑی محبت ہے میݙے مالک نوں۔ حد ہو ڳئی پیار دی، حد ہو۔ حضرت نوح 2500 سال عمر گھن کے آئے، 950 سال پھر الفت شاہ تبلیغ ہے۔ پتھر لڳے، آکھس پالنے والا عذاب بھیج، عجیب عجیب ڳلاں کردن۔ خالق آکھا نبی بݨاوݨا میݙا کم آ، لوگاں نوں مطمئن کرݨا تیݙا کم آ۔ ہݨ عجیب سوال جو کردن، خالق آکھا خود جواب ݙے۔ تہانوں سمجھ آ رہی قبلہ گزارش؟ مالک دی آواز ہی، خود جواب۔ سوال کریندن تے انہاں کوں سمجھا، مطمئن کر۔ ٹھیک۔ دور آ ڳیا حضرت موسیٰ دا۔ کریم اللہ عجیب ڳلاں کریندن، خالق آکھا سمجھا، جواب تاں تیں ݙیوݨا، میں تاں نہیں ݙیوݨا۔ دور آ ڳیا میرے سر ہلاوݨ والے خاموش دوستو، حضرت عیسیٰ دا۔ پالنے والا عجیب عجیب ڳلاں کردن، خالق آکھا آپ سمجھا، میݙا کم ہے نبی بݨاوݨا، تیݙا کم ہے انہاں کوں سمجھاوݨا، سمجھا۔ سوال کریندن تاں خود جواب ݙے۔ دور آ ڳیا تہاݙے ساݙے رسول دا۔ 15، 16 بندے اڳوں ول آئے تے ہک بندے اشارہ کر کے آکھیا، پتر تیݙا مر ڳیا تے نسل تیݙی مک ڳئی تے کے کریسیں؟ او سابقہ نبیاں وانگوں رسول جڑئے جو جواب ݙیواں۔ خالق دی آواز آئی ہے، نہ، ڳل اے کریسن، جواب میں ݙیساں۔ مہربانی، مہربانی۔ انا اعطیناک، ہم نے تم کو کوثر عطا کی، کوثر تو مراد ہے جناب سیدہ۔ اللہ پیا آہدے، ایسی دختر پیا ݙینداں، توں عالمین دی رحمت ہیں، جیڑھی مصطفیٰ واسطے رحمت ہوسی، اوکوں زہرا آہدے۔ بڑی عزت والی مستور، جیندے متعلق خود میݙی سیݨ پئی آہدی ہے، جس عورت دی خواہش ہے کہ جنت دے مین گیٹ تے حسین دی اماں ساݙا استقبال کرے، وت ترے کماں وچ میݙی سیرت اتے عمل کرے۔ مجلس دا معنی اگر واہ واہ ہویا تاں تریجھے منٹ اچ میں تہاکوں بھکاواں شامیانے دی چھت اچ۔ میں 31 سال ہو ڳئے غضنفر جیویں ذکر پاک کریندے، بتول دی قسم چا کے آہداں، میں واہ واہ ذہن اچ رکھ کے تقریر کیتی کݙاں نہیں۔ کیونکہ ساݙی مجلس دے وچ شیعہ، سنی، ہر مذہب دا بندہ ٻیٹھا ہوندا ہے۔ ایسی گفتگو کرو، بندے گھر جو ونڄن، لازم سوچن، 6 گھنٹے کݙے ڳئے ہاسے۔ جنہاں دا ذکر سݨاسے، انہاں زندگی گزارݨ دے سلیقے، طریقے، حیاتی ہوئی کیا کیا اہل بیت علیہم السلام ݙسے۔ بی بی پئی آہدی ہے، جس عورت دی خواہش کہ جنت دے مین گیٹ اتے ماں حسنین دی ساݙا استقبال کرے، وت ترے کماں اچ میݙی سیرت تے عمل او کرے، جنت دے گیٹ دے اتے اوکوں گھنساں میں۔ پہلی ڳل، پیو دے گھر انج راہوے جیویں میں رہیاں نبی دے گھر۔ تہاݙی آواز نہیں اچا ٻولے۔ نعرہ حیدری۔ اگر ماس حیدری۔ ویسے میݙا اے معیار نہیں، لیکن تہاݙی حالت ݙیکھ کے فٹ فٹ غضنفر ذرا ڳیا۔ جتھاں جتھاں کوئی ٻیٹھا ہے، ذکر پاک واسطے ایویں حرکت کریسو نا، ایویں لڳے آسو۔ اے ثواب واسطے، جیڑھا بندہ گھروں ٹرا ہے، فٹ اڳاں نہیں آ سڳدا۔ جی، یہ ماحول ہے، ذکر پاک سوہݨا لڳدا ہے، جو بندہ کہیں ترتیب دا ٻیٹھا ہو۔ ہݨ ذرا رل کے ݙیکھ، اڳلے پچھلے رل کے پڑھو اچی صلوات، ݙیکھاں بلند آواز۔ ہاں، چس تاں آئی ہے نا ہݨ۔ ترے کماں چ میݙی سیرت اتے عمل کرے۔ پیو دے گھر انج راہوے جیویں میں رہیاں 9 سال مصطفیٰ دے گھر۔ شادی ہو جائے، شوہر دے گھر انج نوکری کرے جیویں میں رہیاں مرتضیٰ دے گھر۔ تے اللہ اولاد ݙیوے، ایویں پالے جیویں میں حسنین پلیندی۔ تہاݙی آواز نہیں ہے جے درمیان، تہاݙے نال۔ پیو دے گھر انج راہوݨا ہے، شوہر دے گھر انج راہوݨا ہے، اللہ اولاد ݙیوے، پرورش انج کرنی ہے جیویں میں حسنین پلیندی۔ اے درس حیاتی ہوئی کہیں ݙتا ہے؟ دھی رسول دی سمجھائے کیکوں؟ انہاں کنیزاں کوں جیڑھیاں بتول دیاں وفادار ہن۔ ہݨ تاں وت حالات جو بدل ڳئے، پہلیاں ماواں ہوندیاں ہن، او سبق ݙیندیاں ہن، ماما آیا ٻیٹھا ہے، کلمہ سݨا، نانا آیا ٻیٹھا ہے، امام سݨا، چاچا آیا ٻیٹھا ہے، نادِ علی سݨا۔ ہݨ وت جیڑھا دور ہی بدل ڳیا۔ ہݨ بندہ ونڄ ٻاہوے تاں ون ٹو سݨا، چاچا آیا ٻیٹھا۔ اے حقیقت ہے۔ میں کوئی جھوٹ تھوڑا ٻیٹھا مرینداں، بڑے پڑھے لکھے بچے وچ ٻیٹھے، عزت والے گھراں دے فرد ٻیٹھے، نمازی ٻیٹھے۔ الحمدللہ بڑے اچھے لوگ بیٹھے ہو، میں غلط بیانی نہیں کر رہا، میں تاں حقیقت اور سچ بیٹھا۔ جیڑھے چٹیاں ݙاڑھیاں دے بیٹھے نے، ہݨ میکوں آکھسن حاجی صاحب، انہاں دے دور دے وچ ٻاہر ونڄن ہا تاں اڳلے ماء کول دعا منگیندے ہن، سفر پیا وینداں دعا کرے۔ ہݨ ماء چپ کر کے بیٹھی ہے، سواݨی کوں لئی کھڑے، دعا کرے تاں صحیح لڳے۔ اے حقیقت ہے۔ اے حقیقت ہے قبلہ، میں سچی ڳل پیا کرینداں، ٻچڑاں دی زندگی ہووے۔ بھئی ہک وقت ہا، بندے ٻاہر جو ونڄن ہا، ماء کول دعا منگ، او شودی چپ کر کے بیٹھی۔ سواݨی نوں لئی کھڑے، دعا کرے، آہدا سئیں لاہور پئے ویندے۔ او آکھے ݙو بوچھݨ تے ݙو جوڑے تے ݙو جتیاں تے ݙو پرس گھدیاں وے، ونڄ پیر دی دعا ہے۔ ݙیکھ جو پیر جو وٹایس۔ اڳوں فرمائشیں پیر الفت شاہ جی ݙیکھو، عجیب عجیب تھی۔ ٻاہر نکلے، اڳوں ماء بیٹھی ہس، اماں تیݙے واسطے کے شے گھن آواں؟ اوں منہ چم کے آکھیا، توں ول آویں نا خیر نال، میݙا ٻچڑا میݙے گھر ہر شے آ۔ اولاد دے تحفظ دا نام ہے ماں باپ۔ میں باوضو بیٹھا، لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ، کلمہ بھرم۔ شرعی قسم پیا چینداں، واللہ باللہ ثم، اے شرعی قسم ہے جیندا کفارہ ہے۔ قرآن گھن آ، میں تیکوں مسجد اچ علم تلے امام کوٹ اچ کعبہ اچ نیاں ݙینداں۔ اگر میں ناصر نوتکی کوں پتہ لڳ ونڄے کہ فلاں خنزیر یا فلاں کتا پیو تے ماء دا گستاخ ہے، ایسے خنزیر دا ہتھ گھنݨا میں حرام سمجھینداں۔ میں کلمہ بھی بھرے، قسم بھی چائی۔ میں اس کوں خنزیر توں بھی بدتر سمجھینداں، جیڑھا پیو تے ماء دا گستاخ ہے۔ اوندے ڄمݨ دا کیا فائدہ؟ میکوں ذرا پرے چا سمجھاؤ، جیڑھا پیو ماء دے حق اچ چنڳا نہیں، تیݙا میݙا کیویں دوست ہے؟ والدین اللہ نے رشتے ایسے بݨائے جنہاں دی مثال کائنات وچ کوئی نہیں۔ سنت نماز جو پئے پڑھدے ہیں، چھیواں امام فرمیندے تے ماء ہکل ماری ہے، ناصر، عابد، غضنفر، اشفاق، خالد، معصوم دا فرمان ہے، تھوڑا لہجہ اچا رکھ، جو تیݙی اماں کوں پتہ لڳے نماز پئے پڑھدے۔ تے وت ایوں ہکل ماری ہے، مولا فرمیندے، جتھاں ودے اتھاں ہی چھوڑ، پچھ کے آہدی ہے۔ جیڑھا اللہ اپݨی عبادت وچ دیر برداشت نہیں کریندا، او عام لائف which نہ کنا سݨ سڳے۔ یعنی کہ ہاں، ٹھیک آکھے جی، اف دی اجازت ہی نہیں۔ علی علیہ السلام پئے فرمیندن، نہ ماں دی اکھ اچ تے پیو دی اکھ اچ اکھ پا کے ڳل کرے اماں بابے دی، نہ ڳل دا جواب ݙیوے۔ وت علی پئے فرمیندن، جو ماں آکھی من، جو پیو آکھی من، نہ برابر ٹریں، نہ اڳوں ٹریں، نہ اچا ٻولیں، نہ لہجہ اچا رکھیں، جو ماں آکھی من، جو پیو آکھی من۔ اخیر تے میݙا مولا علی پئے فرمیندن، پیو کافر ہووی من، ماں کافرہ ہووی من۔ اخیر تے بتول دا حاکم پیا فرمیندے، ہکے ڳل دا خیال رکھیں، جݙاں پیو تے ماں ݙوہیں رل کے آکھن نا، دین اسلام چھوڑ تے محبت علی چھوڑ، میں علی پیا آہداں منٹ نہ لا، ماں ہی چھوڑ، پیو ہی چھوڑ۔ میݙی ولایت نہ چھوڑیں، دین اسلام نہ چھوڑیں، ٻیا ہر شے چھوڑ۔ محسوس نہ کرائے، جنہاں سر ہلائے، پچھ سڳداں کیوں؟ تہاݙی زبان کوئی نہیں۔ چلو میں تہاکوں ٻیا ٹوݨا کر کے ݙینداں، جیکوں ڳل چنڳی لڳے اوندی زبان ہلے، جیندے مزاج دے خلاف ہووے ایویں سر ہلاوے جو میں داݨے وچوں چݨدا آواں، وی ڄݨے ڄݨے کتھاں کتھاں پھسے ٻیٹھے۔ اولاد دے تحفظ دا نام ہے ماں۔ آخری بات ختم۔ اولاد دی حفاظت دا نام ہے ماں۔ پیو ماں رشتے ہی ہوئے۔ خدا دی قسم چا کے پیا آہداں، ماں تحفظ ݙیسی اولاد کوں۔ محبت۔ پتر پٹواری بݨ ڳیا، عورتاں جو ٻیٹھی، میرا پتر پٹواری ہے، خوش تھی ٻیٹھی ہے۔ کون ہے؟ ماں۔ میݙا پتر اے سی لڳے ضلع وچ، ماں۔ میݙا پتر ڈی سی او لڳے ضلع وچ، ماں۔ میݙا پتر ڈی پی او لڳے، خوش ٻیٹھی ہے، ماں۔ بھاویں ہتھ ہی نہ گھنن، تاں ہی خوش ٻیٹھی۔ نالوں ٹپ ونڄن، تاں تے عورتاں آکھے، کونے وی ٻلیندا؟ اوں آکھے، اٻاہلا پیا ویندا، تاں سلام نس کیتا، بڑا لائق ہے ایکوں ماء ݙے۔ جے ہݨ ٻولے ہو، اللہ تہاݙے ٻچیاں دی زندگی۔ ایکوں ماء ݙے۔ میݙا پتر کمشنر ہے، میݙا پتر جنرل ہے، میݙا پتر بریگیڈیئر ہے، میݙا پتر چیف منسٹر ہے، میݙا پتر ملک دا وزیر اعظم ہے اور بادشاہ ہے، میں ذاکر وی نہ چھوڑ ݙیواں، جیڑھا ساہ گھنے تے نوتکی دا جملہ پچاوے۔ یعنی کہ ماء خوش تھیندی ہے عورت اچ ٻہہ کے۔ میں خدا دی قسم ہے غضنفر، مدینے دیاں عورتاں جیڑھے رسول دی دھی کول آ کے ٻاہوے نا، دھی رسول دی سر اچا کر کے آکھے، اللہ ݙو ݙتن جواناں نے جنت دے سردار۔ اے ماں، سارے ٻولو۔ ماں، ماں۔ ماں نے، اللہ نے ماں دا معیار ہی ٻیا ہونا۔ نہج البلاغہ چلی جیسے علی پہ فرمیندن، خطبہ مولا دا پورا موت دے اتے قبرستان اچ کھڑو کے علی خطبہ ݙتے۔ اکو پوائنٹ بیان کرݨا چاہندا جو میری تقریر نال او ٹچ اوہو ونڄ تھیندا ہے۔ علی قبر تے ہتھ رکھ کے پئے فرمیندن، سواݨی دی آکھی من کے پیو تے ماء کوں کڈھ چھوڑا وی، غیرت ہی نہ وی آئی۔ ہک بیوی کوں اے ہی نہ میں سمجھا سڳدا جو رشتے دے وچ تیݙی سس ہے تے میݙی ماء ہے، تیݙا سوہرا ہے تے میݙا پیو ہے۔ اتنی وی مہربانی نہ میں کر سڳدا۔ اتنی نہ آکھو، اوں تیکوں غلط آکھے تیں آکھے ٹھیک ہے، اوں تیکوں ٹھیک آکھے تے تیں ٹھیک ہے۔ حاکم تو توں ہاویں۔ نہیں سمجھ آئی؟ فیس توں جو پتہ لڳدا پئے، نہیں سمجھ۔ شہنشاہ پئے فرمیندن، حاکم تاں توں ہاویں۔ محکومہ او ہائی، اس کوں حاکم چ بݨائی، آپ محکومہ بݨی۔ اتنی وی ڳل نہ میں کر سڳدا۔ وت علی پئے فرمیندن، جیں بیوی دی آکھی من کے اماں تے بابے کوں چھوڑ ݙتا ہاوی۔ علی پئے فرمیندن، کل نفس ذائقۃ الموت، توں تاں مر ڳیا ہاویں، توں قبر اچ آ کے سم ڳئیں، تیݙی قبر دی مٹی اڄاں خشک وی ناہی تھئی، اسے بیوی اڳاں شادی چا کیتی ہے۔ میں علی آکھے تیکوں ݙسی ونڄاں۔ ترے چیزاں زندگی وچ نہ چھوڑیں، میݙی اپیل ہے، میݙی عرض ہے، میݙی گزارش ہے، امام حسین دا چھوٹا جیہا ذاکر ہاں، میݙا حکم ہے۔ نماز زندگی وچ نہ چھوڑ۔ ولایت علی مر ونڄے نہ چھوڑ۔ حسین دی عزاداری تے غریب دی ماتمداری نہ چھوڑیں۔ 95 ݙیہاڑے ہتھ نال زہرا تسبیح نہیں۔ ہو ہو ہو۔ سڄے ہتھ نال ماں حسنین تسبیح نہیں پڑھ۔ تسی ہائے کیوں نہیں کیتا؟ میں رووݨ دا تاں تہانوں نہیں آکھاں، واسطہ وے بتول دا، ہائے کر چھوڑو، جیڑھا خون ٻیٹھے روندے گواہ بݨ کے۔ 95 ݙیہاڑے ہک روایت ہے غضنفر دی، 75 ݙیہاڑے سیدزادہ ݙوجھی روایت ہے۔ بھاویں 75 تے بھاویں 95 تے بھاویں 90، سڄے ہتھ نال تسبیح نہیں۔ میں ݙردا کھڑوتاں۔ اگر اجازت ݙیو تے ہک اشارہ کراں چا۔ ہݨ جیں ہائے نہ کیتی، بتول دی قسم ہے، ݙو گھن کے ویساں۔ 28 صفر کوں الطاف جیویں پیو ٹرس، 11 ربیع الاول کوں قبر تے ہتھ رکھ کے پئی آہدی، بابا، میکوں دھیاں دے سامݨے ماریا۔ بابا، میرے تے بڑا ظلم۔ تھوڑا مائیک دا آواز کھولو۔ میں بسم اللہ۔ سبحان، سبحان۔ بابا، میں کیڑھے کیڑھے ݙکھ تینوں ݙساں۔ اے سڄا ہتھ رکھدی اتھاں، اتے کھٻے ہتھ دا زور ݙے کے۔ پیر الفت شاہ، میں ہک ڈاکٹر دی مجلس پڑھدا پیا ہم، جملہ جو آکھا کھڑا ہو، سید ہے فقیر حسین شاہ، اس دا ناں ہے، کوٹ سلطان دے۔ میکوں ݙیکھ کے فرماوݨ لڳے، حاجی صاحب، میں ڈاکٹر ہاں، تساں ذاکر ہیوے، پتہ ہیوے زور کیوں ݙے ٻاندھی؟ میں آکھیا، نہیں۔ سیدزادے رو کے غضنفر آکھا۔ اوں آکھیا، جتھاں پڑھسیں کوئی ڈاکٹر یا حکیم اچھا ٻیٹھا ہووے تاں فوراً تائید کریسی۔ اوں آکھیا، نوتکی جیندیاں پسلیاں ترٹیاں ہوئیاں ہوون نا، اوکوں ساہ گھندے بڑی تکلیف۔ جیندیاں پسلیاں۔ اس نوں بڑی تکلیف۔ پاکستان دی کوئی الطاف جیویں جاہ ہوندی، بتول دی قسم ہے، میں روایت پڑھ ݙیواں۔ ماحول ایہو جیہا سخت، نہ او سݨدے، اشارے سمجھیندے ہو۔ پیو دے ٹر ونڄݨ دے بعد لایا قرآن میں سر تے رکھ کے آہداں، علی جیڑھے ویلے آکھیا نا، ماء زینب دی ڳل سݨ، میݙی سیݨ سڄا پاسا لکا کے آکھیا۔ آؤ بسم اللہ۔ اے ہݨ رنے ہو۔ سڄا پاسا لکا کے آوے ہا ماء حسنین دی۔ اتنا اشارہ ذہین واسطے تاں کافی ہو۔ بس ختم۔ میں بسم اللہ کراں، اجازت۔ بسم اللہ۔ جیڑھے ویلے علی سݙیا، ماء حسنین دی سڄا پاسا لکا کے۔ اعجاز بھرا، ایہو جیہاں ڳلاں ہوندین، بندہ ڄاݨ کے نہیں پڑھدا، جو انہاں لوگاں دے دل ہوندن شیشے دے، لکا ہی نہ سڳدے، جو ذمہ واری ہوندی ہے۔ 12ویں امام کوں گواہ بݨا کے پیا آہداں، جیڑھے ویلے علی مولا آویا، اے ہتھ اتھاں، ایندے اتے زور ݙے کے اٹھی ویا۔ علی آکھے نا، نہ اٹھی کر۔ آکھیا، شرم آندے۔ تساں آؤ، میں کیویں ٻیٹھی رہواں؟ ہائے نہیں کیتی۔ ݙینہہ ہئی جمعہ، ݙیکھو، اڄ وی جمعہ ہے، نصیب دی۔ اڄ وی جمعہ، اس ݙیہاڑے ݙینہہ ہئی جمعے دا۔ علی مولا اندر آئن، ٻہوں اوکھی اٹھی۔ علی دا چہرہ ݙیکھ کے ہنجو ڈھاہݨ لڳ ڳئی۔ مولا فرمیندن، ماء حسنین دی کیوں روندی ہیں؟ صدقے ونڄاں۔ سر جھکا کے آہدی ہیں، یا علی، اے سچ ہے؟ میکوں فضہ ݙسائے، بازار ونڄو، بندے سلام نہیں کرے۔ علی فرمیندن، زہرا، کیا ݙساں، میں سلام کراں، اڳوں جواب۔ واہ، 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 واہ۔ کیا بات ہے، تہاݙے سمجھݨ دی کیا بات۔ تہاݙے ظرف کوں کروڑاں سلام۔ آخری ٹائم ہے، سݙس، یا علی، میں تھک۔ ہائے ضرور کیتی۔ علی مولا نال آکھن، جی ماء حسنین، تکیے توں سر چا کے آہدی، یا علی، میں اوکھی ہاں، میں ہݨ تھک پئی ہاں۔ میری بابے کوں تیاری ہے، چند ڳلاں ہن جیڑھیاں غور نال سݨو۔ یا علی، پہلی گزارش، جیڑھے میݙا غسل شروع ہووے، پردے دے نیڑے ٻہائے۔ اس توں ٻیا اشارہ نہ میں کر سڳدا، نہ کوئی سمجھاوݨ دا ٻیا طریقہ ہے میݙے۔ جیڑھے پڑھے لکھے ٻیٹھے انہاں نوں ݙاڈھی سمجھ آئی ہے جو بتول کوں غسل کہیں ݙتے۔ یا علی، جیڑھے غسل شروع ہووے، پردے دے قریب ہووے، ٹھیک ہے۔ یا علی، غسل و کفن توں بعد جتنی دیر میݙا میت گھر رکھے، بے شک چارپائی پلنگ تے رکھے۔ جیڑھے ٻاہر گھن ونڄݨ لڳے، تابوت اچ گھن کے ونڄے۔ علی فرمیندے، کیوں؟ رو کے آہدی ہے، چارپائی تے مستور دے قد دا پتہ لڳ۔ ٹھیک۔ یا علی، میݙا جنازہ راتی چا۔ یا علی، میں قبر اچ آپ سماں۔ تعویذ قبر بند آپ کرے۔ یا علی، میݙی قبر دا نشان مٹا چھوڑ۔ ہݨ میں تیکوں ݙیکھاں یا سئیݨ دی وصیت ݙیکھاں؟ اعجاز بھرا، جیڑھی نوویں وصیت ہے، تکیے توں سر چا کے آہدی، یا علی، احسان کریں میݙی قبر تے پر۔ حالات تبدیل ہو ڳئے۔ واہ واہ، آفرین، بھلا انہیں جیڑھے مٹی تے ٻہہ کے مظلوم دی غربت تے جنہاں ہائے کیتی ہے، انشاءاللہ کہیں ݙکھ درد غم وچ نہ روویں، نوتکی دی دعا ہے۔ یا علی، ہر شب جمعہ میݙی اولاد نوں میݙی قبر تے ضرور گھن آویں۔ زینب و کلثوم دی مرضی، جݙوں مرضی آکھے۔ حسن امیر ہے، جݙوں دل آکھے۔ ستا پیا ہووے نا حسین، چائی آویں۔ میݙی قبر دے نال جو سمیسیں تے میکوں اماں سݙیسی، یا علی تیݙی قسم ہے، میکوں تکلیف کھا ڳئی ہے، میکوں زخم دا آرام آ۔ ہائے ضرور کیتی۔ علی مولا روندے ہوئے حجرے چلے ڳئے۔ حسنین، جی اماں۔ نانے دی قبر تے ونڄو، میݙی صحت واسطے دعا منگو۔ ݙوہیں بھرا قبر رسول تے پہنچے۔ میں تاں غضنفر ادب نال ایویں پڑھݨ دا عادی ہاں۔ امیر ہتھ اچے کیتے۔ حسین ٻاہیں کھول کے نانے دی قبر تے۔ اکھاں وس پئین۔ حسین دی آواز پئی آندی ہے، نانا، اماں بیمار ہے۔ دعا منگݨ آئے نانا، ساݙی ماں نوں آرام آ ونڄے۔ قبر ہلی ہے، جواب نہیں آیا۔ ݙوجھا وݨ، نانا، میں حسین ہاں۔ جواب نہیں آیا۔ تیسرا ویݨ، نانا، جیندی وجہ نال سجدہ ودھایا۔ اے ہݨ ہائے کیتی ہے آزادہ۔ چار ویݨاں تک سیدزادہ مزار ہلدی رہی ہے، ٻچڑاں دی زندگیاں وی جواب نہیں آیا۔ ہر بندہ آکھسی، حاجی ناصر عباس نوتکی ٹھیک عرض کھڑا کریندے، اگر ٻچے چھوٹے ہوون۔ بھائی جان تے پہاڑ مصیبتاں دے آون، جݙاں خاندان دے بزرگ کوں ٻال ملسی، اوندی جھولی چ ٻاہسی، انڳلیں تے ڳݨ ڳݨ کے بھائی جان ݙکھاں تے تکلیفاں دے حال لیسی۔ جھوٹ ٻولاں ماتمیاں مجرم ہوواں، چار ویݨاں تک ہولے رنے، پنجویں ویݨ توں پہلے حسین متھا قبر تے رکھ۔ رو رو کے ٻیٹھا آہدے، نانا، تیݙے ٹرݨ دی دیر آئی، میݙی ماں نوں ماریا ہانے۔ ٻلدا ہویا دروازہ میݙی ماں تے گرایا ہانے، لوہے دیاں میخاں۔ اے ہݨ رنے نا دادا۔ آواز اچا رکھو۔ لوہے دیاں میخاں میݙے پاسے چ، اماں دے پاسے چ پیوست ہو ڳئیاں۔ خضر، میں ݙردا کھڑوتاں، میں بہت بڑی قسم چا کے پیا آہداں، مینوں زہرا دیاں ترٹیاں ہوئیاں الطاف بھرا پسلیاں دی قسم ہے۔ اڄ مردے ہو تاں مر جاؤ، میں لکیندا نہ۔ او ویݨ ہے جتھاں حسن منہ تے ماتم کیتے۔ شبیر دی آواز پئی آندی ہے، نانا، ہک بندے میݙی ماں نوں تماچا مارا ہا، 15 منٹ زہرا گوشوارہ گھلیندی رہی ہے۔ او ساݙے چھڑاوݨ والا کوئی نہ۔ میں وت ہزار دفعہ آکھاں، ہزار دفعہ آکھاں، رو رو کے پیا آہدے نانا، ہک بندے میݙی ماں نوں تماچا مارا، 15 منٹ زہرا گوشوارہ گھلیندی رہی ہے۔ تیݙی جوانی دی قسم ہے، اڳلا ویݨ ایہو جیہا کیتا جو رسول دی قبر ہلی ہے۔ رو رو کے ٻیٹھا آہدے نانا کے ݙساں، جنہاں ہتھاں نوں چمدا ہاویں، اوندی انڳلیاں ترٹ ڳئیاں۔ اے ہݨ رنن آزاد آ۔ بھائی جان، روحانیت ݙسیندی اے، وارث آئے ٻیٹھن، کہیں دے پاسے نال ٻیٹھن، معصوم بہتر ڄاݨ۔ اڳلا ویݨ نانا، میݙے بابے نوں دربار۔ نہیں، اشارے دی نہیں سمجھ آئی۔ نہیں، ہائے تاں کرو چا، جے نہیں سمجھ آئی تاں مینوں ݙسو، نہیں تاں ہائے ضرور کیتی کرو۔ آخری ویݨ ایہو جیہا کیتا ہے جو رسول دی خبر ایراں تک ہلی ہے۔ رو رو کے ٻیٹھا آہدے نانا، ٻلیندا جو نہیں، میکوں پوری زندگی اتھائیں رہوݨا ہے۔ قمر تک ٻاہر آئن، فرمیندن گھر ول ونڄو، ماں مر ڳئی ہے۔ میݙے ٻچڑے گھر ول ونڄو۔ سبحان اللہ۔ ݙوہیں بھرا حیاتی ہوئی گھر آئن، جوانی نصیب ہوئی، غسل شروع ہویا۔ میں درس پڑھدا ہم بکھر، 2 دناں دا جلسہ، بسم اللہ دا ثواب ہووے، استاد العلماء علامہ حسین باجارہ مرحوم، میں مجلس دے غضنفر وچ ٻیٹھا ہم۔ قبلہ پئے فرمیندن، او شیعو، ام ایمن تے فضہ غسل شروع کیتا، ادھے گھنٹے دے بعد پٹیندی ہوئی فضہ ٻاہر آئی ہے۔ ہکل مار کے آہدی، یا علی مسئلہ ݙسا، میت دی کوئی جا خشک رہ ونڄے۔ علی فرمیندے، نہیں فضہ، پاݨی پاوݨا ضروری ہے۔ دائی دی آواز پئی آندی ہے، دو دفعہ زور لائے، ہتھ نہیں چیندی۔ علی دی آواز پئی آندی، فضہ، میں پردے توں کھنڈ کر ٻاہنداں، ہائے کر چھڑائے۔ میں پردے دے اندروں ہتھ لمبا کرینداں، زہرا دے ہتھ تے میں علی دا ہتھ رکھ۔ او تیݙی جوانی دی قسم ہے، انگشت شہادت نال خیبر اݙاوݨ والا چار دفعہ زور لایا ہے، ہتھ نہیں چوا۔ جوں علی زور لاوے ہا، بتول دا میت ہل ونڄے ہا۔ ہولے ہولے آواز آئی ہے، ہتھ نہ چا، میݙیاں پسلیاں ٹٹیاں ہوئیاں۔ واہ میں بابے نوں ونڄ ݙسیساں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ غسل ہویا، کفن، زندگی دراز ہوئی، سیداں دا جنازہ تیار ہویا۔ سڄے پاوے نال حسن امیر، ہݨ جے ہائے نہ کیتی ݙکھ گھن کے ویسے۔ ݙوجھے پاوے نال سیدزادہ ام کلثوم، نہ زینب نظر آئی ہے، نہ حسین نظر آیا۔ اے ہݨ رنے ہو سارے۔ علی دیاں ہنجوں ڈٹھیاں، فرمیندن، فضہ، میݙی زینب کن ڳئی؟ فضہ دی آواز پئی آندی ہے، چار دفعہ مینوں وکھرا سݙا۔ میݙے اڳوں ہتھ ٻنھ کے آہدی ہے، فضہ، پلنگ دے نال بابا روندا کھڑا ہے۔ بابے دے سامݨے مینوں وال کھلیندے شرم آندا ہے۔ بابے نوں آکھ ٻاہر ٹر ونڄے۔ میں ماں دے میت دے وال کھلیندی آں۔ او ماتمیو ٻولو میݙے نال۔ بھائی جان، جیڑھی گھویلی دے وچ وال نہیں کھلیندی، کیہو جیہا ٹائم آ، 1.25 لکھ بدمعاش آ۔ ودی آہدی ہے، چادر ݙیو، میں غازی دی بھیݨ آں۔ سبحان اللہ۔ آخری جملہ ختم۔ علی کفن دے بند ٻدھݨ لڳے۔ کفن دے علی بند۔ 17 قدم دور حسین روندا کھڑوتا۔ علی دیاں ہنجوں ڈٹھیاں۔ علی دی آواز پئی آندی ہے، حسین، تیں نہیں آوݨا؟ آہدے، بابا، انج تاں نہیں آوݨا۔ سݙیسی داس۔ علی فرمیندن، بابا مر ونڄیں، اے موقع نہیں بھار بݨاوݨ دا۔ رو رو کے کھڑا آہدے، بابا میݙو ݙیکھو، فخر مریم ہے، میں فخر عیسیٰ ہاں۔ مریم سݙا تاں پتر آیا، زہرا سݙیسی تاں میں آساں، نہیں تاں تیݙی قسم ہے بابا، میں اتھائیں روندا رہساں۔ گرم گرم سیدزادہ ہنجوں ڈھٹھیاں، اڄاں عبا تک نہیں پہنچیاں، 95 ݙینہاں توں بعد ہتھ اٹھے، ہولے ہولے آواز آئی ہے، نہ رو، ارے آ میݙا سوہݨا ٻچڑا، میݙا ٻچڑا ای وی ماں دا ادھار۔ واہ بھائی واہ، اے تاں کربلا دا روحانیت ݙیکھو نا، ہر بندہ عبادت وچ مصروف ہے۔ ماں جو آکھا ادھار وت وصول ہویا۔ ٻولیسو تاں پڑھساں، ایویں نہیں پڑھنا۔ ماں جو آکھا ادھار وصول ہویا یا نہ ہویا؟ 11 دی رات، آخری سطر۔ جمال آہدے میں لاش اچ لکا ٻیٹھے۔ بلکہ جیویں روایت ہے، اونویں پڑھاں چا۔ اے ظالم آہدے میں ݙوہیں ہتھ کٹی ٻیٹھے۔ عرش توں نور دی سیدزادہ عماری لتھی۔ پہلے پہلے نبی لتھے، جئیں تاج لہایا ہے۔ نبی دی آواز پئی آندی ہے، وا حسینا۔ وت علی آئے، وت حسن آئے۔ ہک بی بی ہے جیڑھی 17 قدم دور رک ڳئی۔ آخری سطر، علی دی آواز پئی آندی ہے، زہرا جلدی آ، ہائے کر چھوڑ، زہرا جلدی آ، الی آ، پتر کٹھا پئی ای۔ رو رو کے پئی آہدی، یا علی، انج تاں نہیں آوݨا، اینوں آکھ ماں دی ای میݙا ادھار ݙے۔ لفظ سیدزادہ ادھار ہے، بغیر سر دے لاش اٹھی ہے۔ کپے ہوئے ڳل وچوں آواز آئی ہے، تیں کفن وچوں میکوں سݙیا اماں، بے کفن سݙیا۔ الٰہی مجلس عزا نوں منظور و مقبول فرما۔ دعا سارے منگ کے ونڄے، خالی نہ اٹھے۔ الٰہی مجلس عزا نوں منظور و مقبول فرما۔ مومن مخصوص سیدزادے نوں حیاتی والا بیٹا عطا فرما۔ مومن مخصوص کو جو بھی تکلیف ہے، میرا اللہ شفائے کلی کاملہ عاجلہ عطا فرما۔ بانی مجلس دے خاندان دے تمام مرحومین دے درجات بلند فرما۔ جو زندہ ہن، میرا اللہ انہاں دی زندگی دراز فرما۔ جنہاں ہائے کیتی ہے، جیڑھے رنے ہن، شالا کہیں ݙکھ درد غم وچ ہائے تک نہ کرے۔ اچھا، میرا اللہ انہاں دے بھائی نوں حیاتی والا بیٹا عطا فرما۔ خدایا، اوں وقت دا واسطے۔ ݙیکھو، تساں روندے رہے ہو نا، کہیں نہیں آکھا نہ رو۔ کہیں آکھا اچا نہ رو، ہولے نہ رو، کیوں روندے نہ؟ ارمان اے بھیݨ سکی، بھرا دے قاتل کوں کھڑی آہدی ہے، جے آکھیں تاں میں لحظہ رو۔ وہ تھوڑا آواز اچا کرے میرا سوہݨا۔ اگر اجازت ݙیو، اتھاں ہک بزرگاں دا ویݨ یاد ہے۔ ایویں بھرا ستا پیا نا، نال ٻیٹھی پئی۔ تے رو رو کے پئی آہدی ہے، اٹھی وے ویراݨا، مل گھدا کئی شام سݨیندی ہے۔ مداں ودھ نہ ملایو، بھیݨیں ملݨ آئیاں نی۔ میݙا نواب ویرݨ، اٹھی ویرݨ۔ اشارے دی سمجھ نہیں لڳی۔ انج ستا پیا ہے بھائی جان بھرا، ٻدھے ہتھاں نال رو رو کے ٻیٹھی آہدی ہے، اٹھی وے ویرݨا، او مل گھدا کروٹ بدلی ہے، حسین آخری ویݨ۔ کپے ڳل اچ آواز آئی ہے، زینب تیݙا حق انج نہ بݨدا۔ پرے آلے آ ڳئن، ستارہ قدماں تے ٻیٹھی رہی ہیں تے ہݨ آئی ہیں، رو رو کے ٻیٹھی آہدی ہے، لاش تیݙی تے ویرݨ، وہ میں آوارہ ہو ڳئی، قسم خدا دی ویرݨ، تھیاں قید کلہا کی وا اٹھی۔ اے ہݨ انہیں عزادار۔ اعجاز بھرا میرے دادا مرحوم مولوی خادم حسین کندیاں آلے دے ہتھ دا لکھا ہویا غضنفر ویݨ اے۔ ماحول جو سوہݨا بݨ ڳئے، پڑھ چھوڑاں، اے تاں کہیں لاشاں نہیں چھوڑیاں جے تک کپڑاں دا رنگ سرخ نہیں ہویا۔ ایویں زینب اٹھی اے تے بھرا دے قاتل کوں پئی آہدی اے، ظالم ویا، میکوں شام دی طرف نہ ٹور، ظالم کریں ہا خوف خدا دا، بوہے میݙے تے اے میت۔ الٰہی مجلس عزا نوں منظور و مقبول۔ ذکر پاک جس جس دا بھی حصہ ہے۔ اچھا، پڑھ ݙین، پڑھ ݙین۔ ایندی جاہ تے اگر اجازت ݙیو تاں پڑھاں چا۔ محرم دی 12 ہائی، یقین کرائے کوفہ دا بازار شروع ہوئے۔ اڄ مردے ہو تاں مر جاؤ، اعجاز بھرا میں لکیندا ناں، مسلم بن عقیل دا سر کوفہ دے مین گیٹ تے لٹکا ہویا ہا۔ تے پئیے دھیاں دی نگاہ دوڑیاں تے سجاد دی عبا تے ہتھ رکھ کے پئی آہدی، ذرا ٹور اوئے اٹھاں کوں مٹھا ویرݨ، کوفہ دے دروازے تے اساں سر بابے۔ اگر اجازت ݙیو تے بند یاد آ ڳئی ہے، پڑھ چھوڑاں۔ جیویں اڄ توں 30 سال پہلے پڑھدا ہم، دل پیا آہدے مبشر اڄ اونویں چا پڑھاں۔ او ماتمی، او سجاد سر دے تلے آ کھڑا ہے۔ جوں سجاد اتاں ݙیکھیا، بھائی جان مسلم دیاں اکھاں بند ونڄن ہا۔ سجاد دی آواز پئی آندی ہے، چاچا ناراض ہیں؟ مسلم دی آواز پئی آندی ہے، میں ناراض تاں نہ، ہکے ڳل دا جواب ݙے، کیوں گھنا زینب وہ بازار دے وچوں، میکوں ݙس توں دین دا ہادی، مک نسل ودی سیداں دی وا، اے وچ بازار نہ آندی، ذرا ٹور اٹھاں۔ الٰہی مجلس عزا نوں منظور مقبول فرما۔ بانی مجلس دے مرحومین دے درجات بلند فرما۔ خصوصاً خالد اور معاونین دے نیک حاجات منظور مقبول فرما۔ حاضرین دے گناہ میں حقیر سمیت معاف فرما۔ حاضرین دے ٻچیاں دی زندگی دراز فرما۔ اوکھا جیہا دور ہے، ہر شریف دی عزت دا تحفظ فرما۔ تمام زائرین، ذاکرین، علماء، طلباء، مسافرین، زائرین دے مالک سفر بے خطر فرما۔ مومن مخصوص دے سفر بے خطر فرما۔ میرا اللہ، مومن مخصوص دے بیٹے نوں جو بھی تکلیف ہے، مالک زہرا دی تکلیف دا صدقہ صحت و سلامتی عطا فرما۔ قمر عباس، ناصر عباس نوں میرا اللہ حیاتی والے وارث عطا فرما۔ جنہوں ݙتے نہیں، انہاں دی زندگی دراز فرما۔ دھی رسول دی بانیان نے خرچ کیتے، اپݨی شان دے مطابق بی بی تساں عطا کرے، اپݨی شان دے مطابق۔ اللہم صل علی۔ متوجہ زیارت۔ السلام علیکم۔